خیر و خیرات ءِ تہا اشتاپی کنگ، جاپ دئیگ، انسان ءَ لگور۔ انسان ءِ دل کہ پوپانی گورا شو، و ہمیشہ اے اللہ ءِ وعدہ و قول انت کہ الشیطان یعدکم الفقر، ہمے کہ شما خیری ارادہ کنیت، شیطان شمارا دروہی دنت، شمارا بیم دنت، نیستی و تنگ دستی۔ روچے 100 مدرسہ والا کایاں، من چنکرا بدیاں؟ و زاناں وتی تیبگیں مالا لیلام کنئے و مدرسہ آں بہر کنئے کہ ترا اے خبر ترسیں بیچارہ کہ چنکرا بدیاں؟ تئی داتگیں ہمے 10 و 20 و ہمے 150، ہر کس کہ وتی بہرا و آئی تہا مان کن۔ اللہ داتگیں مالے، فقط دلجم ببو۔ ہما مردم کہ اہتا و لوٹی، آئی اش چیزے حقداریں، اگہ حقداریں، وتا پشتا مدار۔ اے درا آخرتی، بقول ایرانیانی، پروژہ اں۔ اے پراجیکٹ انت آخرتی، بلاہ بلاہیں منصوبہ اں۔ پہ وتا بک بکن۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چونائیں فرمان کرتا کہ جنت قیمت آسان نہ انت۔ آسانی علاوہ دومی خبر ہما ترغیب انسان سرا آیگ و ہما ہمت پیدا بوگ کہ اللہ داتگین بزوری تو اللہ دربارہ پیش بو۔ اے باب مارا اے ترغیب دنت کہ صدقہ کہ کنئے، شگان و منت نہ لڈے، گڑا دگہ چے کنگی انت ترا؟ تعجیل الصدقۃ من یومها۔ ہما روچے جندا وتی آ صدقہ کہ ترا کنگی، ہما روچے جندا بکنے، تاخیر مکن، پرواہ نے بانداتی کناں۔ باندا بلکہ بزگ زندہ نہ بوتے، پدا رندیانی مرضی کہ بکننتی یا مکننتی۔ پیشی بابانی تہا ما شما دیست کہ صحیح و سلامت انسان مال و اسباب قدر و قیمتا ہم زان، ضرورت انت، ہمشہ انگ بری تو دان۔ اور دے تو ہمارا بدے کہ ترا بدل دات کن۔